دوستان بار دیگر صبح عیدانه را به همه شما مبارک و شاد باش میگویم، چون در آغاز برنامه گفته بودیم امروز 16 نوامبر است و همه ساله این سنه در تاجیکستان عزیز ما همچون روزی تاریخی، یعنی روزی اجلاسی 16 شورای عالی جمهوری تاجیکستان تجلیل می‌گردد و به همین مناسبت امروز ما به استودیو برنامه خویش دعوت کردیم معاون سردار ریاست تحلیل و آینده‌بینی سیاست داخلی مرکز تحقیقات استراتژی نزد پرزیدنت جمهوری تاجیکستان اسرائیل براتوف، خوش آمدید به برنامه ما. صبح زیبای وطن مبارک. سلامت باشید. صبح شما نیز بخیر شادی باشد. خوب، در آغاز می‌خواستیم که یک کمی درباره نقش تاریخی اجلاسی 16 شورای عالی جمهوری تاجیکستان چند سخن گفته باشید. سلامت باشید. واقعا هم در مسیر تاریخ زیاده از 6000 ساله تاجیکان رویدادها و لحظه‌های مشاهده می‌گردند که در سرنوشت سیاسی تاجیکان، در سرنوشت تاجیکان جایگاهی خاصه دارند. از آن جمله در سرنوشت دولتداری تاجیکان در مرحله نوی رشد دولتداری ملی نیز اجلاسی 16 شورای عالی تاجیکستان نقش حیاتاً مهم و نقش کلیدی دارد. اجلاسی 16 شورای عالی در سرنوشت دولتداری تاجیکان دیگرگونی کلی را به میان آورد، زیرا در نتیجه جنگ تحمیلی تمام ساحه‌های حیات جمعیتی فلج گردید و اکثر قسم معینی مردم تاجیک الکی فراری و از وطن گریزه شد و پایه‌های حاکمیت دولتی پورا فلج گردید، یعنی ولایت حاکمیت دولتی به نظر نمی رسید. هدف اساسی برگزار نمودن اجلاسی 16 شورای عالی تاجیکستان این حمایت یکپارچگی مرز و بوم جمهوری تاجیکستان، اولویت‌های استراتژی دولتداری تاجیکان و در مجموع حمایت منفعت‌های حیاتاً مهمی دولت و ملت تاجیک به حساب می‌رفت. و واقعاً هم نقطه دیگری که نقش اجلاسی در این سمت خیلی برجسته احساس می‌شود، این همچون عمومیت تام سیاسی نگاه داشتن تاجیکان و همچون دولت مستقل، موجودیت دولت مستقل تاجیکستان نگاه داشتن دولت و دولتداری تاجیکان به حساب می رود. و از همه مهم در اجلاسی 16 شورای عالی جمهوری تاجیکستان راه سیاسی انتخاب نموده دولت و ملت تاجیک مشخص گردید و حادثه رویدادی از همه مهم و فرح بخش که من بعد در رشد دولتداری ملی ما یک تکان جدی بخشید و در احیای دولتداری ملی و سنت و ارزش‌های دولتداری نیاگانمون نقش مهم گذاشت. این از جانب وکیلان مردمی و وکیلان خلق انتخاب گردیدن سرور سیاسی، یک لیدر سیاسی اساسگذار صلح و وحدت ملی، پرزیدنت محترم کشور پیشوای ملت امام علی رحمان می باشد. بله واقعا هم اجلاسی تاریخی 16 شورای عالی که طول چند روز ادامه کرد، در دوام اجلاسی یک چند قرار و قانون‌ها، یک چند سندهای مهم قبول گردیدند که در آینده تاجیکستان را همچون کشور حقوق بنیاد دموکراسی دنیوی معرفی کرد به جهانیان و صلح و آسایشتگی را به کشور ما آورد. اصلا در اجلاسی 16 شورای عالی تاجیکستان زیاده از 23 مسئله های مختلف دولتداری مورد بررسی قرار گرفت که در احیای دولتداری ملی، در برقرار نمودن ساختار کنستیتوسیونی کشور نقش برجسته گذاشتند. و بار اول در اجلاسی 16 شورای عالی تاجیکستان از جانب اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان ترتیب دادن کنستیتوسیون جمهوری تاجیکستان به میان گذاشته شد و واقعا هم در کنستیتوسیون جمهوری تاجیکستان آرمان‌های والای دولتداری ملی ما تاجیکان، راه سیاسی انتخاب نموده مردم تاجیک و ارزش‌های مختلف دولتداری، خصوصا تحکیم ارزش‌های دنیویت در رشد دولتداری ملی
тавассути конститутсия дар ҳаёти ҷамъиятии ҷумҳурии Тоҷикистон асоси конститутсионӣ пайдо намуданд, ки мин баъд дар рушди бемайлони ҷумҳурии Тоҷикистон дар самтҳои афзалиятноки сиёсати дохилӣ ва сиёсати хориҷӣ такони бузург бахшид. воқеан ҳам иҷлосияи таърихии 16-уми шӯрои олӣ як санаи бисёр ҳам муҳим ва таърихӣ барои мардуми сарбаланди Тоҷикистон аст ва ин санаи муҳимро ба шумо ва тамоми бинандаҳои азиз мубораку шодбош мегӯем ва ба шумо барои иштирокатон дар барномаи изҳори сипос мекунем. бори дигар хуш омадед ба барномаи мо. ва дӯстони азиз ёдовар мешавем ки имрӯз дар меҳмонии барномаи мо ҳузур доштанд муовини сардори раёсати таҳлил ва ояндабинии сиёсати дохилии маркази тадқиқоти стратегӣ назди президенти ҷумҳурии Тоҷикистон Исроил Баротов. бахшҳои дигари барномаи Субҳ ба хайр Тоҷикистон идома доранд.